السلام عليكم، كي دايرين؟ لاباس عليكم؟ كي دايرين مع الزمان؟ كي دايرين مع رمضان؟ الناس اللي صوموا كي دايرين مع رمضان؟ كي درتوا مع الاستريس ديال هاد الوباء اللي كاينه؟ كلشي بخير، نتمنى لكم الصحه والسلامه. كنشكركم بزاف ديجا على التتبع اللي متبعينا والمشاهدات اللي كتشوفونا. شكرا بزاف على لي لايك، على كلشي اللي درتوا لينا، كنشكركم بزاف ونتمنى لكم الصحه والسلامه. Bonjour mes amis, comment allez-vous? Ça va? Comment ça s'est passé votre semaine? J'espère que tout s'est bien passé. Pour les gens qui font le ramadan aussi, j'espère que ça se passe bien, que le ramadan il n'est pas trop dur. Alors mes amis, je tiens à vous remercier pour tous les commentaires, les likes, les abonnés, tout ce que le fait de suivre notre chaîne, ça nous touche énormément. Je vous remercie beaucoup. Alors aujourd'hui, on va commencer une recette. Restez avec nous. اليوم جايناكم بواحد الوصفه اللي هي المدفونه بالدجاج. المدفونه بالدجاج خصنا واحد الدجاجه بحال هكا اللي هي غسلتها، قطعتها وغسلتها بالسيترون والملحه وسكينجبير. غسلتها مزيان باهي. ولا درتها في هاد البلا اللي هي قلت لكم دجاجه. خصنا واحد 250 غرام ديال البصله مشلضه بحال هكا، 250 غرام ديال البصله مقطعه بحال هكا، ولا كل واحد عنده الشوا كيفاش يقطع البصله. 200 غرام ديال الزبيب، 3 المعالق ديال القزبور والمعدنوس. عندنا العطريه اللي هي البسيبيسه معلقه صغيره، معلقه ونص ديال الحرق ومعواد، نص معلقه ديال القرفان، معلقه ديال الابزار، الملح على حسب الذوق، حنا درنا معلقه صغيره. سكينجبير، واحد الضامه ديال الزعفران اللي حنا بنديروه واحد الطريف حيت الريحه ديالها قاصحه شويه، كتكون ريحتها شويه قاصحه. عندنا الملون الاصطناعي، واحد نص سيترونه نقطروها واحد شويه، واحد المعلقه صغيره بحال هكاك، 50 غرام ديال الزبده، نص كاس ديال الحليب، والشعريه الرقيقه عندنا نص كيلو، نص لتر تاع الماء، الزيت على حسب الذوق تاع المائده، وين نديرو شويه من زيت المائده وشويه من الزيت تاع الليمون. Mes amis, aujourd'hui, on va faire une recette marocaine qui s'appelle le madfouna. Donc, pour cette recette, les ingrédients qu'il nous faut, donc c'est 1 kg du poulet. C'est nous un poulet entier. Donc, ma maman, elle a pris le poulet, elle l'a nettoyé avec du citron, du jus de citron et du gingembre. D'accord? Et du sel. Voilà. Après, il va nous falloir 250 grammes d'oignons. 3 à 4 cuillères de persil coriandre mélangé. Voilà. Du citron, parce qu'il va nous falloir du jus de citron. 50 grammes de beurre. Un demi-verre du lait. Voilà. Il va nous falloir de l'huile d'olive et de l'huile de tournesol. Il va nous falloir de 250 grammes d'oignons en lamelles. 200 grammes de raisin. De l'eau. Voilà. Il va nous falloir de la vermicelle. Et les épices. Donc, du poivre, donc une petite cuillère de poivre, hein. Une petite cuillère et demie de curcuma, une demi-petite cuillère de cannelle, une cuillère et demie du sel, une cuillère et demie du gingembre. Et là, c'est le safran. Donc, nous, en fait, quand vous avez un morceau comme ça, dans un truc comme ça, donc en fait, vous prenez juste un tout petit morceau comme ça. Voilà. Et là, du colorant. C'est un choix après. Hein. Et par contre, là, on a une nouvelle épice hein, que ma maman elle va travailler avec aujourd'hui. Ça s'appelle la fleur du muscade. Mais si vous n'avez pas la fleur du muscade, donc vous pouvez mettre de la muscade, un petit peu de muscade. Et en arabe, ça s'appelle psibissa. Voilà. Donc restez avec nous pour voir comment on va commencer la recette. Bismillah. ولا باش بغينا نردو الدجاج يطيب مع البصله والعطريه ديالو، نديرو واحد شويه تاع الزيت ديال المائده وسكسه، وكل واحد عنده الذوق شحال يدير. Alors là, on est en train de mettre de l'huile de tournesol. Huile d'olive, شويه تاع الزيت تاع العود. On rajoute l'huile d'olive. Voilà.
الزيت ديال العود كل واحد عنده الشوا، اللي ما عنده الزيت تاع العود يقدر يطيبها غير باليوسيور. غير البصله مزيانه البصله تكون بس هاد الدجاج ديالنا بغا يطيب غير بالبصله. On rajoute les oignons, le persil, الزبور المعدنوس، نكثر واحد شويه ديال السيترون. on met un petit peu de gouttes de citron, des petites gouttes de citron. On rajoute le poivre. Alors la fleur de la muscade, ou sinon de la muscade, hein. Le sel. On rajoute tous les épices. نبقاو معاكم نديروا هاد العطريه شويه ديال. On remet tout et on revient avec vous. À tout de suite. نسيت نضيف لكم واحد الرغيف ديال الثومه غير شويه على حسب رمضان، ما كنكثروها وما نكثروهاش بزاف باش ريحتها كتكون شويه ولا نحطوها كديريك. Ça sent bon, hein. Alors ma maman elle a oublié l'ail, donc on va rajouter l'ail. On va rajouter l'ail, mais c'est pas grave. Voilà. Donc là c'est en train de mijoter, comme vous voyez. Voilà. Ça sent tellement bon. Voilà, نديرو ليه صال نخلوه يتشحن مزيان ونبقاو كل On laisse encore mijoter un petit peu et on revient vers vous. D'accord? À tout de suite. ولا ملي الدجاج ديالنا طاب مزيان ماشي طاب ولا تقلى مزيان في البصله والزيت والعطريه اللي درنا ليه. دوكا اش غادي نديرو؟ غادي نزيدو ديك الدويمه تاع البنه ديال الزعفرانه هي. وغادي نبلو بواحد نص لتر ديال الماء. هاد السيترو تاع الماء هو فاش بغا طيب لينا فاش بغا يطيب لينا هاد الدجاج. Donc après qu'on l'avait laissé mijoter avec les oignons, de l'huile et tout ça, donc on rajoute le cube de safran, on met les 500 ml d'eau et on laisse tranquille cuire pendant combien de temps? 40 minutes même pas. 40 minutes. Après نعاودو نشوفو واش. Après il faut toucher pour voir si le poulet il est cuit ou pas. Et donc pour le raisin, on la met dans une casserole, on la met de l'eau. Il faut le laisser bouillir dans l'eau un petit peu. Voilà, 5 minutes ou 5 minutes. Ça dépend de la اللي عندكم. Voilà. Et après on vous montre كيفاش نطيبوا السفه ديالنا بواحد الطريقه جديده اللي انا كنطيبها بها. غادي نوريكم كيفاش. ولا باش نوريكم الدجاج ديالنا هو اللي درنا ليه البصله تحرق مزيان بلناه بالسيترو ديال الماء. ها هو يطبق ما بقاليش بزاف ويطيب. Donc là le poulet on a mis l'eau comme on avait dit. Donc là on est en train de laisser mijoter, mais dans pas longtemps normalement ça va être prêt. Après il faut toucher, hein. Toucher pour voir si le poulet il est cuit ou pas. ولا الماء وجدنا الماء باش نطيبوا طريقه جديده اللي قلت لكم باش نطيبوا السفه ديالنا. حنا عندي هاد السفه دايره شويه غليظه شويه. اللي عنده السفه رقيقه وبغى يطيبها عنده الشوا ديك الساعه. انا غادي نديرها هنا واحده. Donc là on a pris l'eau bouillante qu'on a laissé bien درنا bouillir. فيه الملحه. On a mis dans l'eau le sel et l'huile. الملحه وشويه ديال الزيت. Voilà. Et là on est en train de rajouter les pâtes, les petites pâtes vermicelles. Et ma maman elle est en train de vous montrer la façon de faire. C'est une façon rapide et facile. غادي نديروها واحد المينوت هكاك. On va laisser cuire une petite minute. انت ما بدات تطبخ. باغ كونط الشعريه اللي لقيتوها شتيها دايره زوينه. الماء تاعها يبان صافي ما فيه لا دقيق لا والو. شو كاين بعض الشعريه اللي كديريها في الماء وكتطلق الدقيق كتبقى بيضه ما تبانش. هذه شعريه مزيانه
اللي كندير انايا. Et donc là, on va laisser bouillir 1 minute. Et on revient avec vous. Là, on prend la vermicelle. ولا نطفينا عليها Voilà. بغينا نصفوها في هذا. Et là, on le met dans la passoire. ملي غلى الحليب بحال ديالنا داك نص كاس ديال الحليب اللي درنا نديرو فيه هذيك، نديرو فيه المهم هذيك الشعريه. Alors, quand vous voyez que le lait commence à bouillir, donc on rajoute la vermicelle dedans. نديرو لها اسمو باش تشرب داك الحليب، نحركوها فيه مزيان. Donc, il faut qu'elle boive le lait. هادشي باش نسهلو علينا. Voilà. من بعد طفينا عليها ونزيدوها الزبده. الزبده عندكم شويه صافي. Donc après, on arrête le feu et on rajoute le beurre. Après le beurre... ابخي البيغ نبقاو نحركوها تبقى تشرب البيغ ديالها. C'est délicieux. هي الطريقه ديالي انا باش نطيبها، وكل واحد عنده شويه. المهم الشعريه ديالي هي طيبتها، كل واحد كيفاش يبغيها. لكن وري كي دايره. ها هي شفتوا اللي كيبغي مثلا يبغيها تكون رطبه يدبيها بزاف طايبه مزيان. نسيت حنا درنا نص كيلو تاع فيه نص كاس تاع الحليب. عليكم تزيدوا كاس الا بغيتو، راه ما عليه والو، غير تزيد بزاف طيب مزيان. الا بغيتوها تكون طايبه اكثر من حنا عزيز علينا بحال هكا درنا نص كاس ديال الحليب. الحليب كيرطبها وكيعطيها واحد الريحه تكون فيها زوينه ولا وتربحوا شويه تاع الوقت باش ما طيبوا بالكسكاس، باش كل بغينا نطيبوها في الكسكاس كتعطل، ما خصناش كتكون زوينه ما كنتعطلوا فيها بزاف. هادشي علاش كندير هذا سميتو، راه سهله وسريعه. Alors, donc après qu'on a mis la vermicelle avec du lait dans la casserole, on l'a laissé un tout petit peu se mélanger dans la casserole. Voilà, jusqu'à ce que le lait a observé que la vermicelle a observé tout le lait, pardon. Donc après, on la met dans un plat. Et comme vous voyez, c'est tout prêt. المهم عندنا البصله اللي قطعناها ديجا قلنا لكم قبيله، اللي قطعناها قطعها على هذا الشكل هذا. غادي نديروا لها شويه تاع الزيت، تقريبا واحد نص كاس تاع الزيت، حيت انا ديجا كبيت شويه هنا، سمحوا لي. واحد نص كاس تاع الزيت مع ديك 250 غرام ديال البصله. نبقاو كانت راه تبقى طيب حتى نشوف البصله طاحت باينه طايبه ولات تكراميليزي. وي فوالا ملي طيب غادي نزيدوا لها الغيزه اللي هو طيبنا. راه الغيزه راه ديجا طيب في سميتو اللي سلقناه في الماء، طاب واحد 3 دقائق على حسب. تشوفوا الغيزه اللي يبان ولا يبان لكم ولا يبان. اي ودابا انت غادي تاخدي شويه تاع الغيزه وبديريه في الكامينه. غادي نديروا مع هذا، ملي نديروا مع هذا يطيب وما غادي تاخديش الغيزه. غادي نقول لكم الطريقه اش نديروا به. D'accord. المهم donc après en fait on prend les oignons, on le met dans une poêle, on rajoute de l'huile et on laisse caraméliser petit à petit. Après on rajoute le raisin. Donc on va vous montrer après l'explication. À tout de suite. حنا طيبنا البصله ديالنا، شتي حتى طاحت ولا تحمرت. من بعد زدنا الغيزه. انا الغيزه درت النصف مع البصله، والناس زدتوا البولي مع البولي ديالنا راه وجد ها هو. زدناه البولي، زدناه نصفيه، درتو البول الدجاج ونصفيه درتو مع البصله اللي هي حمرت. غادي نزيدها شويه ديال القرفه، تقريبا واحد، غادي نزيد واحد نص ديال المعلقه ولا هكا. غادي نزيد واحد نص ديال المعلقه ديال القرفه وشويه ديال السكر بلاصي. كل واحد شحال يبغي ديال السكر بلاصي. انا غادي ندير 2 معالق، اللي بغى معلقه، اللي ما يديرها اللي بغى يديرها شويه يديروا، الناس اللي ما كياكلوش السكر. Alors donc après on a laissé les oignons mijoter un petit peu. Donc on a rajouté le raisin. Après on a rajouté une petite cuillère du cannelle.
Et on a rajouté le sucre glace, tout dépend de votre goût, hein, comme vous voulez par rapport au goût. Et on a pris un petit peu de raisin qu'on a mis aussi dans le poulet. Le poulet il est prêt, hein. Voilà. بغيتو ديروا كلشي مغيزه بحال هكا تقدروا الزبيب بغيتو ديروا كلشي بحال هكا تقدروا ديروا كلشي مع البصله ما ديروا كاع لداخل. انا كنديروا لداخل كل واحد اش كيبغي صافي. المهم البلا تاعنا راه وجد، الدجاج ديالنا هو طاب، البصله ها هي خصنا غير نوجدوا له. Restez avec nous, on revient très très vite. فوالا السلام عليكم. المدفونه ديالنا حنا كملنا طيبنا. السفه ها هي، البصل والزبيب ها هو وجد، الدجاج ديالنا ها هو طاب. ولو السفه بغينا نديرو نوجدوا واحد شويه ديال باش نوريكم الشكل النهائي ديالنا كيفاش داير. بقاو معانا. عندنا شويه تاع الكاوكاو درنا هنا اختياري، اللي بغى ياكلوا معاه، كاين اللي كيعجبو كاين اللي ما كيعجبو، اللي ما كيعجبو راه ما فوالا. انا درت واحد شويه. Alors, donc la vermicelle elle est prête, raisin oignon c'est prêt, notre poulet il est prêt avec les petits raisins, les oignons. Alors ma maman elle a préparé des cacahuètes grillées et mixées, et là on va commencer le dressage avec ma mère. Donc bismillah. بسم الله بسم الله. شاش قالوا لها المدفونه. نتمنى والله يعجبكم هذا البلا اللي درنا معكم اليوم. وحنا غادي نشوفوا في العشيه واش غادي يكون بنين ولا لا. ايه ان شاء الله ما يكون. مي نورمالمون غادي يكون بنين. والمهم نرجعوا معكم من بعد حيت غادي نكملوا الطبق. السلام عليكم. احنا رجعنا معكم للشكل النهائي باش نوريكم كيفاش وجدنا المدفونه ديالنا. هي كيفاش الشكل ديالها. درنا واحد شويه تاع الكاوكاو، عندكم اختيار اللي بغى ياكل اللي ما بغاه، سواء الكاوكاو سواء اللوز ولا اللي بغيتو. حنا عندنا الكاوكاو هو اللي درنا. ولا نتمنى من الله تعجبكم هذه الوصفه اللي درنا لكم اليوم، ونكونوا عند حسن الظن ديالكم. ما تنساو الى دخلتوا القناه ديالنا وشفتوا البلا اللي وجدنا لكم اليوم، ما تنساوش ديروا لايك وتابونيو معنا وجيم ولا الله يعطيكم صحتكم. Alors, donc voilà la finale de notre plat. Donc le plat marocain qui s'appelle le medfouna avec des raisins. Donc comme vous voyez, il y a le raisin, voilà, vermicelle et le poulet il est dedans. Donc là c'est les petites cacahuètes. Donc j'espère que notre plat va vous plaire. Voilà. Donc mes amis, n'oubliez pas de vous abonner, les likes, j'aime et le commentaire s'il le faut, il n'y a aucun problème. Merci de nous suivre. J'espère que vous serez toujours avec nous, que vous allez nous donner le courage pour y arriver. Je vous remercie beaucoup. Merci. À la prochaine avec une prochaine recette Inch'Allah. شكرا بزاف على التابع اللي متابعينا ديما وكتشوفوا لي الفيديو ديالنا. شكرا بزاف. كنتمنى لكم ان شاء الله الشهيه طيبه وفطور صحي مع العشيه، والله يخليكم لينا وبسلامه عليكم. الى وصفه اخرى ان شاء الله. شكرا بزاف. الى وصفه اخرى ان شاء الله. عليكم وشكرا وصحه فطوركم. صحه فطوركم يا سيدي. الله يسمح لي. بسلامه عليكم.